الماتش اللي خدمنا على ديالو بالك بوندون عام ونص حنا نتعبوا ما يخفالكش درنا بزاف لي ستاج درنا بزاف خدمه كما قلت لحقنا البوان فينال ان شاء الله انا بعد 90 دقيقه ان شاء الله باش ان شاء الله نفرحوا الشعب هذا وين راح نلعبوا ضد منافس قوي كنا نعرفوه هو ثاني يعرفنا وين كانت لنا مقابله معاه قبل الشان نظن باللي عنده امكانيات لاباس بها المنتخب هذا وعنده لاعبين لاباس بهم مي ان شاء الله هذا الشيء ما يخليناش نديروا اللي علينا ان شاء الله ونخليوا الكاس هنا ان شاء الله يا ربي. لو جروب il est très très concentré, il est très concentré, tout le monde a hâte de jouer cette finale. Je pense que tout le monde attendait ça depuis le début, même si on n'en parle pas quand on commence une compétition, c'est pour la gagner forcément. Maintenant on est là, il reste une marche à gravir, c'est peut-être la plus haute. Et j'espère qu'on le fera correctement, mais tout le groupe est très concentré. Justement, Alexis, le match de la finale va se jouer à guichet fermé. Justement, c'est une source de motivation en plus pour vous. Non, bien sûr, on a le public, on a tout le pays qui nous soutient depuis le début de la compétition. On les remercie vraiment beaucoup parce que c'est une grosse force, on le ressent sur le terrain, ça nous pousse vraiment à nous surpasser. Et on le sait, mais on espère que pendant la finale, ça sera encore ça. Inch'Allah. Merci. نكملوا لوبجيكتيف تاعنا بريباري بيان باش نتوجوا بها بعد الكاس ان شاء الله. المباراه الاخيره منتخب الوطني جمع 5 اهداف يعني هذه دفعه معنويه لكم ان شاء الله زدت تفوزوا. وي بيان سو تكون دفعه معنويه والحمد لله لي زاتاكون كيما نقولوا ماركاو وين ثاني ان شاء الله بلي ماتش رافينا هذا ان شاء الله نزيدوا ماركو لي زاتاكون ان شاء الله. والله ما يخلق لنا الضعف اللي ماتش كاع ستان ممتع هذا يزيد يعاوننا ويحفزنا وان شاء الله نتوجوا بها ان شاء الله.